نا، اتھے ڳیا نا، وزیر توں کوڑ مریندی ہیں۔ ولا اے کم ہے نہیں، اے کم ہے نہیں۔ وزیر چپس کھول بھائی جان، پہلے چپس کھول۔ تے ہوں توں بعد وزیر توں کھولو اے پیکٹ۔ شیر محمد دی کھولی ٻیٹھے، پہلے چیک کرو، اے مال گھݨو من۔ مال ݙکھاؤ، مال گھݨو ہے ان میں۔ شاپر تاں بلا وݙن، مال ہی ہے کون؟ اوئے ہوئے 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 ہوئے۔ وزیر بوتل۔ السلام علیکم، کیا حال ہے دوستو؟ طبیعت ٹھیک ہے؟ میں محمد یوسف، یوٹیوب چینل محمد یوسف کے ساتھ 85۔ بسم اللہ پڑھ کے اڄ نئی ویڈیو سٹارٹ کروں۔ ماشاءاللہ اڄ ساݙے علاقے دے وچ اندھاری چل پئی ہے، ماشاءاللہ رات the time ہے۔ ہوئے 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 ہوئے، وزیر توں اندازہ لا سڳدے وے، وزیر دے وال ایں ٹائم اُݙدے پئن کیونکہ ہوا چلدی پئی ہے۔ کیویں وزیر؟ اڄ دے موسم؟ پہلے وݙی گرمی ہے، ݙوپہریں کوں بھائی جان اتنی گرمی ہے کہ کیا ݙساں تساں کوں، اڄ زیادہ گرمی، لیکن ہݨ جیڑھا موسم ہے نا بالکل اوکے تھی ڳیا، ہوا چلدی پئی ہے، اندھاری ہے تھوڑی جی، مٹی وی گھلی ہے، لیکن ہوا ہݨ چیک کرو تساں، ݙیہدے پئے وے نا، تے ہوا چلدی پئی، موسم بہترین تھی ڳیا ماشاءاللہ۔ اگر تہاݙے علاقے دے وچ وی اندھاری ہے تو تساں لازمی کمنٹ کر کے ݙسݨا ہے۔ ساݙے علاقے دے وچ بارش، او موسم ہوا والا بݨ ڳیا ماشاءاللہ ٹھنڈا، تے اُتے وی جھڑ بݨ ڳئے، لڳدے اڄ رات بارش تھیسے۔ پکا مطلب کہ پکا پکا تاں پتہ کوئی نہیں، لیکن اڄ رات اوں ݙاڈھے چانس وݙے کہ بارش لازمی تھیسے، کیونکہ اڄ دا جیڑھا موسم بݨیا کھڑے نا، اُتے وی جھڑ بݨ ڳئے، لیکن ہوا وی چل ڳئی ہے ہݨ۔ پہلے گرمی زیادہ ہئی، تھوڑی جم شم کرنے ہیں، ٹھیک ہے؟ کیوں وزیر؟ جم شم کروں؟ ہاں، وزیر احمد کیمرہ مین ہے ساݙا، ٹھیک ہے؟ جیڑھا کیمرہ ہݨ پکڑسے وزیر، تے میں تھوڑا جم شم کرنا، ٹھیک ہے؟ تے تھوڑی جی فٹنس اپݨے آپ، مطلب کہ سمجھا کرو نا۔ کیویں وزیر؟ توں کریسیں جم کو نا؟ کیوں؟ گرمی کی۔ ہاں؟ بالکل، جیویں کہ جیسے توں ݙیہدے پئے وے، کیمرہ مین بݨ ڳئے وزیر احمد، تے میں ہݨ تھوڑی فٹنس تے توجہ ݙیوݨا چاہندا ہاں، کیونکہ تھوڑا جیہا پیٹ نکل آیا تے ایندے وچ جم شم کریندا۔ چل بھائی وزیر احمد، آؤ، سب سے پہلے اساں ڈینٹ مریندے ہیں کہ اڄ ڈینٹ کتنے مریندے ہیں، ٹھیک ہے؟ ٹھیک ہے وزیر؟ آ ونڄ بھائی، او توں سامݨے تھی آ، او توں سامݨے بھائی۔ اڄ ڈینٹ مریندے ہیں کہ کتنے ڈینٹ لڳدے ہیں، ٹھیک ہے وزیر؟ چل بھائی، 1، 2، 3، گو، بیٹھو۔ اوئے ہائے ہائے ہائے۔ سٹارٹ کروں؟ پک؟ ہک، ݙو، تن، چار، پنج، چھی، ست، اٹھ، نو، 10، 11، 12، 13، 14، 14 لڳی نے۔ 15، 16، 17۔ چل بھائی۔ روک ویڈیو، روک۔ ویڈیو روک نا۔ بھائی جان، ڈینٹ میں اپݨے 17 ڈینٹ لڳے، ٹھیک ہے۔ جیڑھا کیمرہ مین ہے، او سامݨے آئی پاݨی۔ کھیلے دے پاݨی ہے۔ تے وزیر احمد جیڑھا نا، کھیلے دے وچ ونڄ پئے۔ وزیر خیر ہے، توں ݙٹھے کونے جا؟ ہاں؟ پتہ ہی کونے۔ وزیر کوں بھائی جان پتہ نہیں لڳا، کھیلے دے وچ ونڄ پئے گپ وچ۔ تے اساں اڄ ڈینٹ مارے سے 17۔ ہݨ ڄل تے اندر ڄلدے ہیں، شیر محمد ٻیٹھے اندر گھر۔ تے ہوں کوں اڄ بوتل پیندے ہیں، ٹھیک ہے؟ وزیر، اڄ ہوں بوتل کڈھاوݨی ہے، ساہ چڑھ ڳئے یار۔ کیونکہ او ورزش کونی کریندے نا اڄ کل، تے ہوندی وجہ توں ساہ چڑھ ڳئے۔ پریکٹس کونی نا باڈی۔ صحیح ہے وزیر؟ بوتل پیوں کوں۔ اساں ڄلدے اندر شیر محمد ملدے ہیں، حال حال کریندے ہیں، ٹھیک ہے؟ ایݙو بھائی جان ساݙے ٻکریاں کھڑین ماشاءاللہ۔ اڄ اساں اپݨی ٻکری کوں نا کلر کیتے سے رنگ۔ ماشاءاللہ، تساں ݙسو کیویں لڳدے پن؟ اے چیک کرو۔ مہندی لاتی ہے سے بھائی جان، اے سارا لے لے۔ چھا کریندا پیا واں؟ ہاں؟ اے چھا کریندی پئی مقدس؟ وڑ تے ٻول۔ ڈرائیں، ڈرائیں، مطلب ڈرائیں، ایمان۔ ہو جو ایمان ڈرائی پئے۔ ارطغرل توں ہی ڈاندے یار، نہ کر حرکتاں۔ نہ کر مقدس، بس کر۔ ہو ݙیس۔ ہاں نہیں؟ ہاں؟ توں کون ڈاندے؟ ڈاندے، ڈاندے، توں ڈاندے، سدرا۔ اے ݙیس۔ ہاں، سدری آ ڳئی۔ او شناز آ ڳئی، شناز۔ اے وزیر احمد کھڑے۔ ہاں وزیر، اے حال چھا جندو شرف۔ بوتل ݙینا۔ ہاں، گول چکر۔ ڈرئی پمدا وے، ڈرئی پمدا وے۔ ارطغرل ڈھئی پمدے ہیں۔ ہو ݙیس۔ ہاں؟ ہاں۔ کیویں بݨیندے پیو؟ ہاں، ہاں، موقع پکڑو۔ ہو ݙیسو۔ ارطغرل ڈھئی پمدے حرکتیا۔ ݙاندے، ݙاندے۔ حویلی تے، ہاں۔ ایہو چھا، ایہا کیڑھا کم شروع کر دیا؟ ہاں؟ سنگو سݨویندے، اساں وی سݨدے ہیں کہ جا شعر ہے، ٹھیک ہے؟ بس پہلے اے سارا کھوہ ہے پیا، کھوہ توں کراس کر گھنوں، ہو نہ رات دا وچ ونڄ پوں کھوہ وچ۔ او وزیر، ہاں، ہݨ ݙس کیڑھا شعر سݨیندا پیا؟ شعر سݨا پیا وزیر دا کہ دوست ایسے بناؤ کہ مشورہ نہیں، مشکل وقت میں آپ کا ساتھ دیں۔ شعر تو بہت اچھا بولا ہے، لیکن بہت چھوٹا سا شعر ہے۔ آج اس سے بڑا شعر سنتے ہیں وزیر سے، ٹھیک ہے؟ یہ تو چھوٹا تھا لیکن شعر اچھا تھا۔ آپ بھی کمنٹ کر کے بتانا ہے کہ کیسا لگا آپ کو، ٹھیک ہے؟ وزیر احمد، یہ جو آپ کا شعر ہے نا بھائی صاحب، یہ بھی اچھا شعر تھا، ٹھیک ہے؟ آپ ایسا کرو، کوئی شعر سناؤ ہمیں بڑا سا یار۔ یہ چھوٹا سا شعر آپ نے سنایا، پتہ بھی نہیں چلا لوگوں کو، سنا بھی نہیں ہے انہوں سے، سمجھ بھی نہیں آئی۔ اچھا سا شعر اور تھوڑا بڑا سا شعر سناؤ۔ سݨ وے گندی نسل دیا۔ جیویں؟ تماشا تم جیسے کرتے ہیں، ہمارا کوئی شوق نہیں، پر کسی کو دیکھ لو، ہمارا کوئی جوڑ نہیں۔ جیویں مرشد۔ بھائی جان، شعر سݨے وے، شعر دی سمجھ آئی ہے؟ جے نہیں سمجھ آئی تو تساں کمنٹ کرو، اڳلی بار شعر دوبارہ وزیر سݨیسے۔ ٹھیک ہے، جے سمجھ آئی ہے تو کمنٹ کر کے لازمی ݙسݨا ہے کہ شعر اڄ دا کیویں دا وزیر۔ وزیر کوئی ٻیا شعر ہے بھائی جان؟ یاد ہے۔ کونی؟ یاد کر کوئی۔ اڄ تے ماشاءاللہ تیری لک وی چینج ہے وزیر احمد۔ خیر ہے؟ اڄ تے توں کوالٹی ہائی لڳدا پیا اڄ، ہاں؟ اڄ بوتل پیوݨی۔ ہاں؟ بوتل پیوݨی۔ کہیں بھائی بوتل پیوݨی ہے؟ شیرے کنوں۔ اڄ بھائی جان ساݙا پروگرام بݨیا ٻیٹھے، میں اور وزیر ٻاہر ہے ٻیٹھے ہیں، علیحدہ۔ شیر محمد جیڑھا ہے، او اندر ہے پیا۔ تساں ہر ویڈیو اونکوں ݙیکھدے وے۔ اڄ ہوں پیوݨی اساں بوتل، ٹھیک ہے؟ ہوں کوں اساں آکھیا سے کہ اساں ٻاہر ویندے پئے ہیں، بوتل منگویندے ہیں، توں جلدی آ پیا۔ ہوں نال اساں گیم کیتی ہے چھوٹی جئی، ٹھیک ہے؟ تے ہݨ او آمدا پئے لالچ تے بوتل دی۔ اتھاں تے ہوں کنوں پیسے گھنن، اساں بوتل منگوݨی ہے، بوتل پیسوں، کیونکہ اڄ دا موسم ماشاءاللہ زبردست ہے، بوتل والا موسم بݨیا ٻیٹھے۔ تے وزیر کوں پچھدے ہیں، وزیر کیا پروگرام ہے اڄ بوتل دا؟ اڄ بوتل پیوݨی۔ پیوݨی ہے اڄ بوتل؟ یا۔ کہیں نوں پیوݨی ہے اڄ؟ شیر محمد۔ شیر محمد پلیسے پئے بوتل؟ یا۔ ہاں؟ جی ہاں، اوندا کھاتا ہے۔ اوندا کھاتا ہے۔ وزیر احمد آکھدے کہ شیر محمد دا نا دکان تے کھاتا چلدا پئے۔ تے اساں اوندے کھاتے چ اڄ بوتل گھن، اساں آ ڳئے ہیں اپݨی پراݨی جگہ دے اتے کہ جتھاں اساں آندے ہیں رات دے ٹائم، اساں اتھے آ ڳئے ہیں۔ میں آ ڳیا، میرے نال وزیر احمد وی ٻیٹھے۔ اڄ وزیر احمد ہک ٻہوں اچھا شعر سݨاوݨا چاہندے، تساں وی شعر سݨو، میں وی سݨداں۔ اگر جئیں بھرا کوں شعر اچھا لڳے، کمنٹ لازمی کرݨے، ٹھیک ہے؟ سب سے پہلے وزیر احمد کوں لک چیک کرو، اڄ ماشاءاللہ کیویں لڳدا پئے، سوہݨا سوہݨا منڈا لڳدا پئے۔ جی وزیر احمد، سݨو۔ دوست ایسے بناؤ جو مشورہ نہیں، تکلیف میں ساتھ دے۔ جی جی، جی جی۔ وزیر احمد کا جو شعر ہے نا، وہ آپ کو دوبارہ ایک دفعہ میں آپ کو سنانا چاہتا ہوں کہ وہ اس نے کیا بولا ہے، ٹھیک ہے؟ تو وزیر احمد کا شعر ہے، دوست ایسا بناؤ کہ مشورہ نہیں کہ تکلیف میں آپ کو ساتھ دے۔ بھائی جان، ایݙو آ ڳئے شیر محمد ساݙے نال ٻیٹھے۔ اے ݙیہدے پئے منہ لکیندا پئے۔ یار، منہ والا کیوں لکیندا؟ سمجھ اڄ تے نہیں لڳی ایندی یار۔ حالانکہ پراݨا بندہ تھی ڳئے ہݨ۔ بھلا، اچھا، اچھا، ہک ٻئی ڳالھ، سب مزیدار ڳالھ۔ شیر محمد جیڑھا نا قمیض لاہ تے آئے ہوئے، کیونکہ اوندے وچ ہن پیسے۔ اے ڄاݨ تے قمیض لاہ ہے۔ جے بوتل اڄ انہیں کولوں پیوݨی ہے۔ اساں اے سوچی ٻیٹھوں، اڄ بوتل اینوں پیوݨی ہے۔ جیڑھا وزیر کہندے کہ ایندا ہے کھاتا دکان تے۔ کھاتا بند ہے۔ ہاں؟ بند ہے۔ نہ، نہ، ایویں بند شند نہیں۔ میں بند کراں۔ اچھا، بوتل دا موسم ہے، ہوا چلدی پئی، ماشاءاللہ ٹھنڈی ٹھنڈی ہوا ہے۔ پہلے ݙینہہ کوں ٻہوں زیادہ گرمی آئی پئی، لیکن ہݨ جیڑھا موسم تھی ڳیا، ماشاءاللہ، اے ون تھی ڳیا، ہوا مزے دے گھندے پئے۔ شیر محمد، سامݨے تھی، دا توں سامݨے آ۔ سامݨے آ، کتھاں لکا ٻیٹھی توں اڄ کل؟ واہ، کیا تیݙا رزلٹ آندا پئے، واہ بھائی واہ۔ ہݨ چولو توں چھا کر لیا تے میکوں ایہو توں ݙس۔ ہاں؟ بوتل کوں پیوݨی آ۔ تے چولو لاتی ہے، پیسہ کون چاہیے آئیں پیو۔ ہاں وزیر؟ چولو لے تے آئے بھائی، کی چکر ہے؟ ہاں وزیر، ہاں ݙے، ݙے پیسہ ورے۔ وزیر ونڄ ونڄ گودے کڈھیا۔ واہݨ تے گھنا میں 700 وغیرہ۔ پیائی کونے ݙے واہݨ گھنی جوان۔ او 700 گھنی ہوئے نا، 1200 کڈھی چے۔ ورے گھنے چ ونڄ۔ اچھا، شعر تاں سݨا وزیر۔ کیڑھا سݨایا؟ جیکوں ہاݨے ٹائم دے پئے۔ وغیرہ سݨایا۔ ہاݨے، ہاݨے، ٻیو۔ ہاݨے سݨا۔ کیڑھا ہاݨے؟ جیکوں گھر چیں پیو توں شعر۔ وغیرہ سݨایا۔ ہاݨے جیکوں آخر میں ݙسیں پیو۔ او کیڑھو؟ آخر میں؟ ہاں۔ سݨا۔ پیوݨے 10 واری ہی چھا کندو۔ منگوا، جلدی منگوا۔ ونڄ وزیر، ونڄ کڈھی ݙے پیسے، ونڄ کڈھی ݙے۔ کھادے پیتو کر، اللہ بندہ۔ تے اڄ شیر محمد the number ہے پیا، شیر محمد ہݨ تھوڑا کسمس کیتی کھڑا، کہندے میں 200 بچاواں، لیکن اساں نہ چھڑیسوں اڄ۔ اے کہندے 200 بچاؤ، وزیر سر تے آ کھڑے۔ وزیر توں ونڄ، ونڄ، گھن آ 200، ونڄ، ونڄ۔ گھن آ، گھن آ، ونڄ، ٹائم ضائع نہ کر۔ ٹائم اوور تھیندا پیا، سمݨا ہی ہے۔ سویرے والا کم تے ونڄݨا ہے، اساں ڈیوٹی تے ونڄݨا ہے۔ ڈیوٹی والے بندے سے بھائی جان، ویلے تھوڑے سے۔ اے تاں جوان ہے ایویں بس ویلا۔ سارا ݙینہہ گھر رہوݨا ہے، سارا ݙینہہ ستا پیا رہوݨا ہے۔ سویرے اٹھسے 9، 10 وڄے آرام نال، ول روٹی شوٹی کھا تے ول سم رہسے۔ تے اساں تاں ایسے کم والے۔ وزیر ونڄ یار۔ او ونڄ کڈھیے نا ونڄ۔ واہ کڈھیا، کڈھیا، کڈھیا۔ ونڄ وزیر، ونڄ، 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 ونڄ یار، ونڄ، ٹائم ضائع نہ کر، ونڄ۔ ونڄ، ونڄ، جلدی کر، ونڄ۔ کاکڑا بݨائی گئی جی، چپس وغیرہ۔ ونڄ وزیر، ونڄ۔ ونڄ، میں یوٹیوب دی کمائی ایندی آواں کھویندم، ٹینشن نہ گھنو۔ حالی آواں ڳالھ کھوئی چو موقع۔ اے میں پیسہ لکھ ٻا ویندم شیرا۔ جݙی پہلی کمائی آئی میں یوٹیوب توں، انشاءاللہ، اوہاں کوں میں پارٹی کندم، وݙی پارٹی۔ اے ڈن تھی وے شیرا۔ اوہاں کوں وݙے ہوٹل تے سئیں ٻکرو کھویندم، جݙی پہلی انکم آئی میں نا یوٹیوب جی۔ اوہاں ٻنہیں کوں کھویندم، ٻیا کاں کوں کھویندم، اوہاں کوں کھویندم سئیں۔ حالی اوہاں موقع خدمت کئی جو حالی میں، ٹھیک ہے، پودا شودا پلایو، کاکڑے کھوائے، چپس وغیرہ۔ ونڄ وزیر، ونڄ یار۔ ونڄ وزیر۔ شیرا چاؤ، چاؤ، ونڄ، ونڄ، ونڄ۔ شیرا ونڄ، ٹائم ضائع نہ کر۔ ہائے ہائے، مال، مال، اصل مال تے ݙے۔ مال تے ݙے رکھی کھڑے شیرا، کھاڑا، کھاڑا۔ کل چیک کرا، گودو تے زپر وئی۔ ان میں رکھی ہیں جا۔ ہاݨے وزیر پتہ لڳی ہوئی دا اصل گیم تے اے دی ہے۔ کھڑ، کھڑ، کھڑ۔ ماں چو۔ گودو تاں نہ دے سڳدا۔ تو کہ اے پٹی دو پے موڈے وے۔ پیسہ تے ہیݙے پئے۔ کڈھ، کڈھ ہݨ، کڈھ۔ ہاں۔ کجھ کون تھا بس میں ہل بابا۔ چلو ہݨ کڈھ، کڈھ وری کڈھ۔ کڈھ، ہاں، کڈھ۔ کڈھ، کڈھ۔ اے ݙے، 100، 200 چا۔ اللہ۔ او سب بابا یہ مطلب۔ انجا حال سوال۔ اڄاں چوندا موکوں ٹریکٹر ٹائر ہی پوا ݙیو۔ ایاں ٹائر پویندو ایہو۔ ایݙے اساں کوں 100، 200 بوتل کونے پلیندو۔ وری ٹریکٹر ٹائر ہی پوا ݙیوس۔ شاباش، شاباش، کڈھ یار، کڈھ، کڈھ۔ کڈھ، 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 کڈھ۔ یار، ضد نہ کڈھ تے سہی یار، 100، 200 یار، بابا، آئے تے توں چکر لے آئے ہوئیں، اساں کوں پتو ہے۔ کدھر چکر لایا؟ دیہاڑی لے آئے، اڄ نروئے، نروئے۔ اڄ تے الکلام تے وی ہوئیں۔ اڄ الکلام تے، الکلام تے۔ چلو ݙے، ݙے، ہاں، کڈھ، کڈھ۔ نہ، ہے نہیں کدھر۔ کر دے یار، کر دے۔ وزیر ونڄ تاں چودھی ونڄ۔ جلدی گھنیا، چپس گھدی چی یا بسکٹ گھدی چی؟ نال ہک چیز لازمی ہو، بوتل تک یا بسکٹ یا چپس، ٹھیک ہے؟ بھائی جان، مسے مسے شیرا کوں منیا سے، مسے مسے۔ وݙا اوکھا منے اڄ نا۔ ہݨ راضی تھئے۔ تے ہݨ جیڑھا وزیر احمد ویندا پئے، وزیر ویندا پئے بوتل گھنݨ، تے بوتل آندی ہے، بوتل پیندے ہیں، ٹھیک ہے۔ ول دوبارہ ملاقات کریندے ہیں بوتل توں بعد۔ 5 منٹ تساں ترسو، ٹھیک ہے نا؟ ترسو۔ ٹھیک ہے؟ اوکے، دنیا تے دکھا۔ چھڑ تے چھا۔ میں کیا؟ کوئی، کوئی۔ شعر ہے پیا وزیر دا کہ دوست ایسے بناؤ کہ مشورہ نہیں، مشکل وقت میں آپ کا ساتھ دیں۔ شعر تو بہت اچھا بولا ہے، لیکن بہت چھوٹا سا شعر ہے۔ آج اس سے بڑا شعر سنتے ہیں وزیر سے، ٹھیک ہے؟ یہ تو چھوٹا تھا لیکن شعر اچھا تھا۔ آپ بھی کمنٹ کر کے بتانا ہے کہ کیسا لگا آپ کو، ٹھیک ہے؟ وزیر احمد، یہ جو آپ کا شعر ہے نا بھائی صاحب، یہ بھی اچھا شعر تھا، ٹھیک ہے؟ آپ ایسا کرو، کوئی شعر سناؤ ہمیں بڑا سا یار۔ یہ چھوٹا سا شعر آپ نے سنایا، پتہ بھی نہیں چلا لوگوں کو، سنا بھی نہیں ہے ان سے، سمجھ بھی نہیں آئی۔ اچھا سا شعر اور تھوڑا بڑا سا شعر سناؤ۔ سݨ وے گندی نسل دیا۔ جیویں؟ تماشا تم جیسے کرتے ہیں، ہمارا کوئی شوق نہیں، پر کسی کو دیکھ لو، ہمارا کوئی جوڑ نہیں۔ جیویں مرشد۔ بھائی جان، شعر سݨے وے، شعر دی سمجھ آئی ہے؟ جے نہیں سمجھ آئی تو کمنٹ کرو، اڳلی بار شعر دوبارہ وزیر سݨیسے۔ ٹھیک ہے، جے سمجھ آئی ہے تو کمنٹ کر کے لازمی ݙسݨا ہے کہ شعر اڄ تک کیویں دا وزیر۔ وزیر، کوئی ٻیا شعر ہے بھائی جان؟ یاد ہے۔ کونی؟ یاد کر کوئی۔ اڄ تے ماشاءاللہ تیری لک وی چینج ہے وزیر احمد۔ خیر ہے؟ اڄ تے توں کوالٹی ہائی لڳدا پیا جی، ہاں؟ ہاں؟ کہیں بھائی بوتل پیوݨی ہے؟ اڄ بھائی جان ساݙا پروگرام بݨیا ٻیٹھے، میں اور وزیر ٻاہر ہے ٻیٹھے ہیں علیحدہ۔ شیر محمد جیڑھا او اندر ہے پیا، تساں ہر ویڈیو اونکوں ݙیکھدے وے۔ اڄ ہوں ݙو پیوݨی اساں بوتل، ٹھیک ہے۔ ہوں کوں اساں آکھیا سے کہ اساں ٻاہر ویندے پئے ہیں، بوتل منگویندے ہیں، توں جلدی آ پیا۔ ہوں نال اساں گیم کیتی ہے چھوٹی جئی، ٹھیک ہے۔ تے ہݨ او آندا پئے لالچ تے بوتل دی۔ اتھاں آ تے ہوں کنوں پیسے گھنݨ، اساں بوتل منگوݨی، بوتل پیسوں، کیونکہ اڄ دا موسم ماشاءاللہ زبردست ہے، بوتل والا موسم بݨیا ٻیٹھے۔ تے وزیر کوں پچھدے ہیں، وزیر کیا پروگرام ہے اڄ بوتل دا؟ اڄ بوتل پیوݨی۔ پیوݨی اڄ بوتل؟ یا۔ کہیں نوں پیوݨی اڄ؟ شیر محمد۔ شیر محمد پلیسے فون بوتل؟ یا۔ ہاں؟ جی ہاں، اوندا کھاتا ہے۔ اوندا کھاتا ہے۔ وزیر احمد آکھدے کہ شیر محمد دا نا دکان تے کھاتا چلدا پئے۔ تے اساں اوندے کھاتے چ بوتل گھنن تے بھائی جان، بوتل آ ڳئی بھائی، بوتل، کوک دی بوتل گھنے وزیر احمد۔ تساں پیوݨے جلدی ہو، نہ تاں اساں پیندے پئے ہیں، ٹھیک ہے؟ کوک دی بوتل وزیر، شیرا توں پیندا نہیں کونی آ؟ ہاں؟ فیورٹ بوتل۔ اے تاں فیورٹ بوتل ہے، پیسہ کون کردے فیورٹ ہے کا؟ او تاں گھنٹو اساں رلو ہی نہیں پہلے۔ اݙی چو کرنا ہے فیورٹ میں پیسہ گھنو جلدی، گھنی چو۔ بھائی جان، بوتل اساں پیندے پئے، جائیں جائیں بوتل پیوݨی جلدی آ ونڄو، نہ تاں اساں بوتل پیندے پئے ہیں۔ او یار، او گھنی، وزیر ہو کون گھنے؟ چپس یا کوئی بسکٹ؟ ہاں؟ ایریا ویڈیو میں ݙکھا کتنے؟ کون گھنی آئی؟ کتنے رکھے؟ آ تیری خیر۔ آ خیر شہزادن جی۔ بھائی جان، چپس آ ڳئی، چپس نال بوتل۔ اڄ تے بھائی چساں چاسی کھڑے شیرا، ہاں۔ اور تے کیا نا، اور تے کیا نا، وزیر توں کوڑ مریندی، ہاں۔ بھلا یہ کم ہے نہیں، یہ کم ہے نہیں۔ وزیر چپس کھول بھائی جان، پہلے چپس کھول۔ تے ہوں توں بعد وزیر توں کھولو یہ پیکٹ۔ شیر محمد نے کھولی ٻیٹھے، پہلے چیک کرو، مال گھݨو من۔ مال ݙکھاؤ، مال گھݨو ان میں۔ شاپر تے بلا وݙن، مال ہی ہے کون؟ اوئے، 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 اوئے۔ وزیر بوتل ہی پا نا۔ ارے یار، فوٹو تو بݨائے نا، ڈھلو ٻاہرو۔ وزیر، چل ادا، بوتل پاݨے۔ شیرا، توں بوتل چلا وے۔ شیرا، بوتل چلا دے، بوتل چلا۔ ہݨ لڳدی وے پیاس۔ یار، توں نہ مار۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ چل وزیر، اتھے کر۔ چل بس ٹھیک ہے، چل۔ چل۔ چل، اے پکا ذرا۔ گیس چیک کرو، گیس فل تھی ڳئی۔ چل۔ میں جا بھی جی۔ لیٹر 12 گلاس نکلدا نہیں جی۔ 12 نہ، 12 نکلدا، ہک کجھ۔ ترے چار نکلدا پا۔ وزیر، چل ادا، بوتل پاݨے۔ شیرا، توں بوتل چلا وے۔ شیرا، بوتل چلا دے، بوتل چلا۔ ہݨ لڳدی وے پیاس۔ بابا دی آوے۔ کدھر آ گیا؟ یار توں نہ مار۔ ٹھیک ہے، کوئی نہیں۔ ٹھیک ہے۔ چل وزیر، اتھے کر۔ ہاں؟ چل بس ٹھیک ہے، چل۔ چل۔ چل، اے پکا ذرا۔ گیس چیک کرو، گیس فل تھی ڳئی۔ چل۔ میں جاوی جی۔ لیٹر ٻاہر گلاس نکلدا نہیں جی۔ ٻاہر۔ ٻاہر نہ، ٻاہر نکلدا ہک۔ ٹرے چار نکلدا پر۔ ماشاءاللہ سنگت، اساں بوتل شوتل پی گھدے ہیں، انجوائے کر گھدے ہیں۔ اساں اڄ دا ولاگ اتھیں کریندے پئے ہیں۔ جے ساݙا ولاگ اچھا لڳے، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو اور ویڈیو کوں زیادہ سے زیادہ شیئر کرو۔ انشاءاللہ ول ملدے ہیں نیکسٹ ویڈیو میں، تب تک کے لیے اللہ۔